بيوٽي پارلر جون ڇوڪريون. پارلر جڏهن به منهنجو وڃڻ ٿيندو آهي، سنهڙيون، ڪاريون، اڀريون ڇوڪريون ڏسي سوچيندي آهيان، هي ڇو فيشل ناهي ڪرائينديون؟ هي ڇو وار لسا ناهي ڪنديون؟ چهري تي صدين جي ٿڪاوٽ ڏسي سوچيندي آهيان، هي ڇو ائين لڳنديون آهن؟ نرم ۽ نازڪ هٿن کي مينيڪيور ۽ پيڊيڪيور ڪندي هي پنهنجا هٿ ڇو اهڙا ناهي ڪنديون؟ وڏن گهرن جون پوڙهيون ميڊمون جڏهن انهن کي ڪاوڙ منجهان ڌڙڪا ڏينديون آهن ته هي منهن تي منجهه به ڇو ناهي آرينديون؟ هي پارلر جون نماڻيون ڇوڪريون ايتريون ڇو خاموش رهن ٿيون؟ بيهندي بيهندي انهن جي چيلون به سور ڇو ناهي ڪنديون؟ پر جڏهن پارلر ۾ بيڪ گرائونڊ ميوزڪ هلندي آهي، مون اڪثر انهن کي مسڪرائيندي ۽ جهونگاريندي ڏٺو آهي. ٿڪل اکيون گانن جي ٻولن تي خواب ڏسڻ شروع ڪنديون آهن. پر اچانڪ گهر مان فون ايندي آهي، اڄ ايندي مهل پيء لاء دوا وٺي اچجان. گهر ۾ اٽو ختم آهي، اهو به وٺي اچجان. پريشان ماء آخر ۾ پوء ائين به چوندي آهي، ڏس ايندي مهل پنهنجو خيال به ضرور رکجان. گلي جا ڪتا ڇتا ٿيا آهن.